درودی سرشار از مهر ما را بپذیرید. بینندگان دائمی برنامه‌های رنگین تلویزیونی علم و طبیعت، تقدیم شماست برنامه نوبتی صاحب خرد. در جامعه‌ای که به رشد فنی، رونق علم و معارف و تکیه به نیروی انسانی نیاز دارد، شخصیت‌هایی هستند با دانش و در عمل تطبیق نمودن آن راه سازندگی و رشد را هموار می‌سازند. قهرمانی امروزه برنامه از زمره آنهایی است که در راه علم قدم‌های استوار گذاشته و در این پیراه جایگاه خود را پیدا نموده است. در ادامه ما را پیگیری نموده با قهرمان برنامه آشنا شوید. در محیط علمی مملکت شخصیت‌های ارزی هستی دارند که با مهنت صادقانه، جهانبینی وسیع علمی و صداقت بی‌اندازه به کسب و وطن خود در پیشبرد علم و دانش، تطبیق نوآوری و رشد نیروی ذهنی ملی سهمی مؤثر می‌گذارند. یکی از چنین چهره‌های شناخته عبدالله محمدامان، نامزد علم‌های تکنیکی، دوسنت کافدرای استفاده بری نقلیات اتومبیلی دانشگاه تکنیکی تاجیکستان به نام اکادمیک محمد عاصمی می باشد که بیش از 30 سال در ساحه تحقیقات مهندسی، آموزگاری و راهبری علمی فعالیت داشته، با دانش و تجربه، غایه‌های نوآورانه و سهم عملی در رشد انفراساختار نقلیاتی کشور شناخته شده است. آغاز فعالیت کسبی انسان در مکتب تشکیل می‌دهد، چون در مکتب اگر محیط خوب باشد، یعنی آموزگارانی که از مکتب شما را درس دادن از همینجا آغاز می‌یابد و محیط اولیوی که این چیز رو مهیا می‌سازد. در مکتب مثال معلمه نخستین من مولا حسین و مراد بگم عرف اول را به ما یاد داد و بعدا در تشکل همچون گویم که در روی مهندسی رفتن من، این استادان من بسیار استادان ورزیده، استاد فن متماتیک بسیار شخص ورزیده پایشنبیر علمون و استاد فن خیم قاضی غلام غلام رسول بسیار آدمای وای بودن، ورزیده بودن و بعدا از استاد دیگری من از فن فیزیک اساسی مهندسی است، یعنی استاد قرچاف معلم بسیار سختگیر و مهربان بودن. همانا تشکل مهندسی من رشد دادن و من این واسطه شد که من دانشگاه پلیتکنیکی مقطع تاجیکستان را انتخاب کنم. پدرم وقتی داخل شدم در قید یاد نبوده که مادرم از این انتخابم بسیار خرسند بودن، چون که در خانواده‌ام اما همین گویم که با کسب هنرمندی بسیار رواج دارد و این چیز با محیط ما هم سازگار است، یعنی من در همین محیط خودش کلان شده هستم. محمدامان عبدالرحمن بیکویچ یک شخصی هستند که کم گپ میزنن، زیاد کار میکنن و زیاد فکر میکنن. از همین گروهی آدم ها هستند. شخصی هست که در کدام سمتی که اگر وظیفه رو با عهده‌اش گذارند از عهده‌اش میبرند. هر یک شخص وظیفه دار است که قابلیت و استعداد خود را همه‌جانبه انکشاف بدهد و به رشد جامعه و تفکر معنویات سهمگذار باشد. آسمان صاف و بی‌غبار را ابرهای سیاه و تیره همه وقت پوشیده نمیتوانند و زیر آن ابرهای سیاه و تیره روشنی آفتاب و نورهای زرحلین آن هیچ وقت گم نمیشوند. علم و دانش نیز به همین قیاس است. محمدامان عبدالله که سالهای طولانی در دانشگاه تکنیکی تاجیکستان با فعالیت استادی یعنی علمی و پداگوژی فرا گرفته است، سهمی با سزای خود را گذاشته است. موصوف از یک دهه دوردست کوهستان توانست که به جهانیان علمی تاجیک را معرفی نماید و در این جاده کامیاب هم گردیده است. عبدالله محمدامان فرزند صادق مردم کوهستان که از میان دهقانان عادی به اوج بلند علم مهندسی رسید.
امروز یکی از چهره‌های شناخته دانشگاه تکنیکی تاجیکستان به نام اکادمیک محمد عاصمی به شمار می رود. او 26 ایون سال 1967 در روستای آرام و آسایشته توسیان ناحیه رشد قلعه به دنیا آمده است. پس از ختم مکتب میانه رقم 61 فعالیت مهنتی خود را همچون یک کارگر عادی در جماعت رشد قلعه آغاز نمود. سالهای 1985-1987 به صف ارتش ملی پیوست و قرض فرزندی خود را به وطن اجرا نمود. سال 1987 با آرزوهای بزرگ مهندسی وارد شعبه طیاره دانشگاه تکنیکی تاجیکستان به نام محمد عاصمی گردید و بعد از یک سال به اختصاص اتومبیل و خواجگی‌های اتومبیلی شامل شد. ختم دانشگاه با دیپلم اعلا در سال 1995 نه تنها نشانه دانش و مسئولیت بلکه آغاز یک سفر طولانی در راه علم بود. از عنوان مکتبی من به چیزای تکنیکی و سازندگی بسیار شوق هوس داشتم، خصوصا با همین تعمیر تکنیکی تلویزیون وقت بود و رادیو بسیار چیزای نو بودند. شوق داشتم، کم کم تعمیرم میکردم، با قبل ویرانم میکردم، بازساز میکردم و از همینجا منشأ میگیرد و بعدا حس کردم که جای من همین دانشکده پلیتکنیکی دانشگاه تکنیکی تاجیکستان است و همینجا را انتخاب کردم. بعد خدمت عسکری من با کورس تیاری دانشگاه داخل شدم و در اینجا استاد ترسونف عبدالخالق عبدالصمدویچ در سمت استفاده بری تکنیکی اتومبیل اولین دکتر علوم تکنیک از تاجیکستان بودند و یک مکتب علمی تشکیل دادند که در اونجا بسیار شاگردان من یکمی شاگردم که در این مکتب تشکل یافتیم و در این رساله نامزدیم در این سمت حمایت کردند. یک چند شاگرد و بسیار در رشد همین سمت استفاده بری تکنیکی اتومبیل نقش کلان بازیدند. استاد عبدالله محمدامون طولی سالهای فعالیتشون در دانشگاه تکنیکی ترکستان به نام اکادمیک محمد عاصمی همچون معاون رکتور اوید به علم و رابطه‌های بین المللی در سمت آماده کردن کادرهای علمی پداگوگی با راه روانه کردن گویم که جوانان به خارج کشور به تحصیل، یعنی در رشته اسپیرانتورا و دکترانتورا و ماجستراتورا و همچنین آماده کردن کادرهای علمی و تشکیل نمودن شروح‌های دیسرتاسیونی در نزد دانشگاه تکنیکی تاجیکستان به نام اکادمیک محمد عاصمی سهم نظررس دارند. در دوره فعالیتشون استاد با سفربر کردن کادرهای زیادی جوان، بسیار اسیستنتانی که تازه به کار فعالیت کرده بودند در دانشگاه سفربر نمودند و در دانشگاه‌های با نفوذ خارج کشور تحصیل علم نموده بعداً به دانشگاه برگشته امروز فعالیت بسیار پرمحصول علمی دارند. فعالیت علمی و آموزگاری عبدالله محمدامون از کافدرای خواجگی‌های اتومبیلی آغاز شد. او با مسئولیت بلند اسیستنت تعیین گردیده در دوام چند سال تا سطح معاون دکان، داتسنت و بعداً مدیر کافدره رسید. سالهای 2009-2014 به حیث مدیر کافدره استفاده بری نقلیات اتومبیلی، سپس همچون دکان فاکولته نقلیات در سالهای 2014-2016 و از سال 2016 تا سال 2022 در وظیفه‌های کلیدی معاون رکتور اوید به علم و روابط خارجی، اینچنین معاون رکتور اوید به علم و اینوواسیا خدمت شایسته به جامعه علمی و دانشگاه انجام داد. حمایه رساله نامزدی در سالهای 2004 و گرفتن عنوان نامزد علم‌های تکنیکی ثمره مهنتی پیوسته و زحمت طلبانه او بود. همزمان با راهبری مأموری او به رشد و تحکیم نظام تحصیلات مهندسی و جهانی‌شوی تجربه‌های فنی علمی در دایره همکاری‌های بین المللی اقدام‌های مؤثر پیش گرفت. یک نمونه این پیشروی ختم کورس 7 ماهه تکمیل اختصاص در شهر منگهیم آلمان در سال 2009 است که در زمینه مکاترونیکای اتومبیلی تجربه اروپایی را به آموزش وطنی وارد نمود.
مسئله با کار علمی مشغول شدن یکی از مشکلی‌هایی که مثل مشکلی خودی در سمت استفاده به نقلیات بود، این سبب پس شدن ثمره‌ناکی کار معرکه‌ای در خصوص با معرکه‌ای در محیط کوسور بود و روبر علمی پروفسور ترسون فندخور هم سمدش بودن و با این چیز مشغول شدن، یعنی چقدر با برآمدن به بلندی به کوهستان، مثلا مرغاب گویم خودی منطقه کوهستان ثمره‌ناکی معرکه‌های احتمالی پس می شود، خراجاتشون زیاد می شود و وابسته به همین رساله علمی من در همین سمت بود. برابری پروفسور ترسون فندخور هم سمدش رساله علمی رو حمایت نمودن و عین زمان نیز کارو رو در این سمت دوام دادن و یکی از سمت‌هایی که در برابر اینکه معرکه‌های در خصوص خاصیت اون و تاثیر اون به محیط، یعنی آلوده شدن محیط اطراف، این چنین یعنی یک روی نوی که در این سمت پیدا شد، روی است نقلیات برقی است. شما می‌دونید که ما برنامه رشد نقلیات برقی در تاجیکستان قبول شده است تا 2028 و در دایره این کارو علمی برده است. من یک چند مقاله چاپ کردم و کوشش دارم که در همین سمت، یعنی هر دو سمت را هم تاثیر معرکه‌های عنعنوی که هستن هم ماشین‌های برقی یک در مجموع رساله دکترین رو با همین سمت انجام دهم. یک چیزی تماما نو است و اینچنین در سمت بخطری واسطه نقلیات. خیلی می‌دونیم که در صدمه‌ناکی در بسیار است و طبق معلوماتی که است تقریبا 450 مثلا 500 نفر در یک سال می‌فوتند در حادثه‌های نقلیات رو. این بسیار بلند است، چون در سطح جهان اگر ببینید 1.3 میلیون آدم در صدمه‌های رو نقلیات می‌فوتند. البته در تاجیکستان نسبتاً کم است. برای این سمت بسیار مهم است که در این سمت باید کارو رو در سمت پس کردن صدمه‌ناکی من از بین بردن اون کوشش زیاد کردن در کار است. کار زیادی رو انجام رساندن در کار است. از طرف استاد عبدالله محمدامون در سالهای فعالیتشون 5 شورای دیسертاسیونی در نزد دانشگاه تکنیکی تاجیکستان گشوده شده است که امروزها فعالیت این شوراها با مرام ادامه دارد و آماده کردن کادرهای علمی پداگوگی هم نامزدان علم و هم دکتران علم و دکتران علم از روی اختصاص، یعنی دکترانتورای PhD بسیار در فعالیت خوب دارند و محصولناکی شوراها نیز خوب هستند و البته ما ادامه دهنده گوییم که فعالیت استاد در همین سمت علم در دانشگاه فعالیت ما به راه ماندگی هستیم و شوراهایی که در نزد دانشگاه فعالیت میکنند سال گذشته یکی از شوراهای دانشگاه با گرفتن عنوان گویم که بهترین شورا در نزد شوراهای دیسертاسیونی نزد مؤسسه‌های تحصیلات عالی کسبی از طرف کمیسیای عالی اتستاسیونی نزد پرزیدنت جمهوری تاجیکستان معرفی گشته است و همچنین از طرف استاد عبدالله محمدامون در دوره فعالیتشون فعالیت مجله علمی پیام پلی‌تکنیکی نزد دانشگاه بسیار گسترده به راه مانده شده بود که پیام از 3 بخش عبارت بود. پیشتر پیام از روی 1 بخش فعالیت میکردند و در دوره فعالیت استاد بخش‌های علاوگی نیز 2 بخش دیگر گشوده شدند که 2 بخش آن امروزها با طلبات‌های کمیسیای عالی اتستاسیونی نزد پرزیدنت جمهوری تاجیکستان، کمیسیای عالی اتستاسیونی جمهوری ازبکستان و 2 بخش آن با رویخط مجله‌های تقریضی کمیسیای عالی اتستاسیونی فدراسیای روسیه وارد شدگی هستند. البته بخش سوم این بخش تکنیکا و جامعه است که به واسطه از طرف استاد گویم که تشکیل کرده شده است و سال سوم است که مجله به نشر میرسد و البته در نزدیکترین فرصت در نزد ریاست علم و اینواتسیای دانشگاه نیز نقشه بر روی خط مجله‌های تقریضی کمیسیای عالی اتستاسیونی وارد کردن این بخش الکی تهیه شده است. محمدان عبدالله با انکشاف تکنیک و تکنولوژی معاصر و خصوصا انرژی سبز هنوز از سالهای جوانیش، یعنی از سالهای دانشجویش توجه خاص ظاهر میکرد و امروز که این مسئله مبرم روز میباشد در بسیار کشورهای جهان خیلی سالم فکر جامعه جهانی با انرژی سبز توجه کردن، کارهای علمی تحقیقاتی نیز با این مسئله ها خیلی نزدیک و وابسته میباشند. او در ساحه محرکان درونسوز کارهای زیادی به انجام رسانده است و بنابر همین نتیجه های دستاوردهای علمی او
ҳамчун патенти нахуст патенту патент ва шаҳодатномаи муаллифӣ ва бештар аз 200 китобу маҷаллаҳо чоп шудаанд. вақте ки аввалин маротиба бо устод Мамадамон Абдулло мо вохӯрдем ба ҳайси аллакай номзади илмҳои техникӣ пас аз ҳимояи рисолаи илмӣ, ӯ ҳама вақт таъкид мекард ки муҳандис бояд ки табиби иҷтимоӣ бошад, чунки тамоми соҳаҳои хоҷагии халқ бе дастовардҳои муҳандис фаъолият карда наметавонанд. ва ҳама вақт шиори ӯ муҳандис бояд ки на танҳо бо фикраш, бо ақлу хирадаш, балки бо дасташ низ кор карда тавонад. фаъолияти илмии Абдулло Мамадамон асосан ба самти рушди нақлиёти экологӣ аз ҷумла нақлиёти барқӣ равона шудааст. ӯ дар таҳияи барномаи давлатии рушди нақлиёти барқӣ барои солҳои 2023-2028 фаъолона иштирок дошта, дар тавлиди андешаҳои стратегии миллӣ нақши арзанда бозидааст. бо нашри беш аз 98 мақолаи илмӣ, як китоби дарсӣ, 20 маводи таълимӣ, як монография ва ба даст овардани 6 патент, ӯ ба қатори олимони тавлидкунандаи дониш ва равшангарони равияи техникӣ пайваста аст. аз ин миқдор танҳо дар 5 соли охир 16 мақолаи илмӣ ва фишурдаҳо, ки дар маҷаллаҳои тақризии Комиссияи олии аттестатсионии ҷумҳурии Тоҷикистон, Федератсияи Россия ва Скопус чоп шуданд, далели возеҳи фаъолнокии илмӣ ӯро нишон медиҳад. 6 патент ба даст овардагӣ, якчандаш ба худи нақлиёт бевосита дахл дорад. яке аз он буд ки мо вай сохтем як гранулятор, яъне аз ҳар гуна маҳсулот хӯроки чорворо тайёр мекард. қабле дар вай мегуфтем камбикор барем. ва як шогирдам амин вай буд, Зафар Воидов, бисёр як донишҷӯи вай буд, боистеъдод буд ва бо амун дар самт патент кардем ва он ихтироотро пурра амалӣ сохт. ва вақте ки озмуни ин фуруғи маърифат якумбор ташкил шуд, дар аввалин озмун ҳамин Воидов Зафар бо ҳамин ихтирош вай ҷои аввалро дар самти ихтироокорӣ гирифт ва ин бисёр як муваффақияти калон буд. ва ман ҳамин бо ҳамин хел шогирдон бисёр корҳои дигар анҷом додем ва ӯ дар як мини экскаватор сохт, дар факултети нақлиёт ҳамин истод аст. яъне бисёр корҳои бисёр як ҷавонои бағайрат ҳастанд ки бо онҳо кор карданд. ва ихтирои дигаре бо як донишҷӯ дар ҳамин кафедра мехонд, Мирзо Алиев Хушбахт буд. бисёр як бачаи вай боистеъдод ҳастанд, ҳам дониши назариявӣ хуб доранд, вобаста ба поршини муҳаррику ихтироот буд. он кас ҳам як бисёр такмил доданд, як баъзе навоварӣ дароварданд, дар ин мусабаб патент гирифтем ва ин донишҷӯ бо ҳамин ихтирооташ дар вай инчунин дар озмун ин фуруғи маърифат иштирок кард ва ӯ низ ғолиби озмун гардид. ва ин бисёр муваффақияти калон ҳамин донишҷӯ нест ки албатта моро низ хурсанд мекунад ки ҷониб бачаҳо вай кардастанд. ва ин умед дорам ки ин бачаҳо боз вайҳошон корҳошон давом метиҳанду дар ин самт боз навораи нава дигара пешниҳод мекунанд. як вай дигарам буд дар самти ҳамин вай масъалаи чӣ қадар мумкин зимистон барф бисёр мебороду лағжиши мошино вай аст. як асбоби дигар буд дар самти як асбоби зидди лағжиш ки имкон медиҳад ки ба таври автоматӣ ба шинаи автомобило як занҷир пайваст шаваду аз лағжиш боз монад, яъне бехатарии таъмини бехатарӣ ҳаракат равона шудааст. ҳамин сол мо тасмим гирифтем ки дар кафедрамон ихтисоси нав, яъне ихтисоси нав ин автомобилои барқӣ ва гибридӣ таъсис диҳем ва барои он аллакай як китоб таҳия кардам, китоб бо номи автомобилҳои барқӣ ва гибридӣ ки аллакай ба шурӯи методии донишгоҳ пешниҳод шудааст ва умед дорем ки он барои тасдиқ ба вазорат маориф ва илми ҷумлаи пешниҳод мегардад ва донишҷӯёне ки ба ин ихтисос бори якум дохил мешаванд аллакай бояд бо китоб таъмин бошанд. дар давраи фаъолияти устод Абдулло Мамадамон якчанд корҳои илмии таҳқиқотие ки дар донишгоҳ иҷро мешуданд ва бо гирифтани патентҳо оид ба ихтироот ё ин ки шаҳодатномаҳои муаллифӣ
дар раванди истеҳсолот татбиқи худро ёфта буданд, ки ин нишондоди баланди иҷрои корҳои илмии таҳқиқотӣ мебошад. устод Абдулло Мамадамон дар пайдо кардани ҳамин чеҳраҳои ихтирокор бо як энтузиазми баланд ҳамин донишҷӯро ба як дидан, ба як суҳбат кардан ва ҳамон фикри донишҷӯро гирифтан аллакай муайян мекарданд, ки ҳамин донишҷӯ дар оянда метавонад ки аз ҳамин донишҷӯ як ихтирокори хуб омода кардан, ё ки мебаъд аз ҳамин донишҷӯ як кадри илмӣ педагогӣ барои донишгоҳ омода кардан. Бисёр як ҳиссиёти ғайриоддие доштанд, ки донишҷӯро аз давраи дар курси поёнӣ хонданшон ҳамин зуд муайян мекарданд, ки дар оянда аз ҳамин донишҷӯ ҳам як ихтирокор ё ин ки як кадри илмӣ педагогӣ барои донишгоҳ омода кардан мумкин аст. устод муаллифи якчанд адад китобҳои дарсӣ, ки бо қарори мушовараи вазорати маориф ва илми ҷумҳурии Тоҷикистон ба чоп тавсия дода шудаанд. муаллиф ва ҳаммуаллифи якчанд адад воситаҳои таълимӣ, методӣ ва монография ва мақолаҳои зиёди илмӣ буда, дар навиштаҷоти устод равандҳои омӯзиш ба бакалаврҳо, магистрҳо ва ҳамзамон докторантони пиэйчдиву унвонҷӯёну аспирантон, ки аз он дар раванди иҷрои корҳои худ истифода мебаранд, мебошад. нақши Абдулло Мамадамон танҳо дар доираи тадрис ва пажӯҳиш маҳдуд намешавад. ӯ ҳамчун роҳбари илмӣ то имрӯз 2 нафар унвонҷӯро ба ҳимояи рисолаи номзадӣ расонидааст, ки ба тарбияи насли нав ва таъмини пайвастагии наслҳо дар фазои илмӣ мусоидат мекунад. мегӯянд, ки маҷмӯи донишҳо дар бораи қонуниятҳои табиат, ҷомеа ва тафаккур аст. яъне ин муддати чанд сол, қариби 6 сол дар вазифаи муовини ректор оид ба илми робитаҳои хориҷӣ кор кардам ва бо бисёр донишгоҳу донишгоҳи хориҷи кишвар сару кор доштам. ва илм ба фикри ман як чизест, ки дар доираи як давлат ё як донишгоҳ маҳдуд намешавад. он бемукотиба, бемубодила бо дигар муассисаҳои илмӣ, чунки ин маҳсули илм моли тамом инсоният аст. як кас намеки ин аст. албатта олим дар ин самт миллата муаррифӣ мекунад, лекин худи вай кор ба мероси инсоният мегузарад, агар кори хуб бошад. вақте ки мебинед, ки дар самти илм мисол бачаҳои бисёр ҷавон 25 сола, 30 сола ба як дараҷаи баланди илмӣ расидан, мақолаҳошон чоп шуданд ва мақолаҳошон қурби бисёр баланд доранд. яъне истинод ба ин мақолаҳо бисёр аст ва ин бисёр хурсанд мекунад, ки вай улимони тоҷик новобаста аз он ки дар куҷо дунё ҷойгир ҳастанд, дар ҳар сурат оно миллатро муаррифӣ мекунанд ва ин бисёр хуб аст, ки чунин ҷавонҳо ҳастанд ва он боварӣ метавонад, ки мо метавонем. Мамадамон Абдулло ҳамчун як шахси комил, як шахси фарҳангӣ, олим дар касби худ содиқ буда, дар ин ҷода шогирдони зиёдеро бар камол расонидааст ва рӯшангари шоми шогирдон аст. дар баробари он ки фаъолияти педагогӣ менамояд, ҳамзамон дар ҷодаи машварат дар сатҳҳои гуногуни ҷумҳуриявӣ худро инъикос намудааст ва дар ин раванд ба пешрафти на танҳо илму маориф, ҳамзамон дар соҳаи нақлиёт низ саҳми арзишманди хешро гузоштааст. ӯ тавонистааст, ки дар ин самт яке аз нафарони муваффақ бошад ва дар самтҳои пешрафти омӯзиш, дар самтҳои пешрафти илм, иштирок дар чорабиниҳои илмӣ, баргузор намудани озмунҳои гуногун, дар раванди омӯзиши донишҷӯён аз нозукиҳои касбҳои
مهندسی نقلیاتی و در برابر این همچون یک شخص برکمال دارای فرهنگی نمونه عبرت به نسل نورس است. عبدالله мамадамон барои хизматҳои шоиста ба мукофотҳои давлатӣ ва соҳавӣ қадрдонӣ шудааст. аз ҷумла ифтихорномаи кумитаи кор бо ҷавонон ва варзиши назди ҳукумати ҷумҳурии тоҷикистон дар соли 2003, ифтихорномаи вазорати нақлиёт дар солҳои 2006-2016, унвони аълочии маориф ва илми ҷумҳурии тоҷикистон дар соли 2015, нақлиётчии фахрии ҷумҳурии тоҷикистон дар соли 2015 ва медали хизмати шоиста дар соли 2020 мебошанд. بسیار مکتب‌های علمی خود فدراسیای روسیه، قزاقستان، ازبکستان، قرقیزستان و مثل بلغاریا بسیار وای هستند. یک بعضی دانشگاه‌های خطای قطعی همکاری داریم، چون که این سمت نو هست. این در چی گوییم که در ادبیاتی که به زبان روسی است نسبتاً کمتر است، چون که استحصال کنندگان نقلیات برقی اساساً این دولت‌های خطای هستند و امریکا هستند. و همین نقشه داریم که یعنی در همین سمت چقدر گفتم این یکم کتاب است و بعد دیگر کتاب‌های تخصصی را در همین سمت نقلیات برقی تهیه کنیم تا که برای دانشجویان خود همون مسئله‌ای که وقت زراعتی چند نمودی و پیوند است. ما وقتی که تلفن بزنیم ما میگیم که تایپ سی داری، یعنی تایپ سی میکوبیم. در خود نقلیات برقی هم همین خیلی وای است، پیوندو هستند که یکتش به دیگرش راست نمیبید، یعنی این یک چیز دیگر است، یک معمای دیگر است میبید، یعنی جای زراعتی میبید لیکن ماشین وایش پیوندش توغری نمیگیرد، خودش یک معما است. یعنی این در این مسئله باز یک کتاب کنه که اینا با یعنی چندین ادبیات خونده در بارش یک معلومات پر را جمع کرده برای دانشجویان پیشنهاد کنند که برای آسان شود که وقتی توصیه میتیم برای اون کس اگر مثلا نقطه زراعتی سازه پیشکی داند که من باید کدام نمودی و کنم که یا که در کشور ما کدام نمود ماشینا بسیار است که ما وابسته به اون نقطه زراعتی به اون موافق کنم که مشتریان و نشوند آمادهشون پشیمان داشتند به اون. و با دیگر مسئله است، مسئله وای است مثلا بی خطری همین نقلیات برقی، مثل در گرفتن اون این یک معما است. یعنی نقلیات برقی هم با آب خاموشانده نمیشه. مثلا در استرالیا یک ماشین وقت در گرفته است براش 10 تن آب صرف شده است و اینم قانون نکرده است باز در گرفته است. یعنی یک مشکلات دیگر است. هم تو پیش آب قد خاموش میشه، باز نه آب با لیتر رسد، لیتر با بسیارتر به ریاکس داخل میشد که هیدروژن حاصل میشد، با رسیدن آب آتش باز سخت‌تر علنگه میگیره. یعنی هر یک چیز سمت خودش و با این بود شما دانید شما حرکت مجهز هستید که اون رو چقدر برطرف کنید. استاد در سمت اختصاص خودشون یعنی در سمت نقلیات با گرفتن یک چند پتنت ها اوید به اختراعات یعنی اجرای کارهای علمی تحقیقاتی خودشون دست یافتگی هستند که بیشتر این آموزشی همین نقلیات های برقی که امروز بسیار با یک گویم که صورت بلند به جمهوری ما وارد شدهستند و شهروندان خدمت رساندهستند در همین سمت با گرفتن یک چند پتنت ها نایل گشته هستند و کارهای علمی تحقیقاتی خود را نیز ادامه دادهستند. استاد محمدامان عبدالله یک شخصیتی است که همیشه در تکاپو است، در جستجو است، در آموزش است، در نوآوری است و ما امید به آن داریم، باور به آن داریم که او در این جاده موفق می شود و دستاوردهای آموخته خود را مکمل می گرداند و در روش پیشبرد هم ساحه تعلیم و علم و چه وظیفه‌ای که در عهده او گذاشته شده است با یک گوییم که قناعتمندی از عهده آن میبراید و در پیشرفت علم و دستاوردهای نظررسی ساحه معارف سهمگذار خواهد بود و در این جاده البته کوشش او، غیرت او، حرکت او برای جوانان نسل نورس عبرت آموز است و این برای پیشرفت تمام سمت‌های ساحه مهندسی نقش بارز خود را خواهد گذاشت.
имрӯз абдулло мамадамон ба ҳайси дотсенти кафедраи истифодабарии нақлиёти автомобилӣ на танҳо ба тадрис ва омӯзиш, балки ба таҳқиқ ва амалисозии ташаббусҳои миллии рушди нақлиёти замонавӣ машғул аст. ӯ намунаи шахсияти илмии худшинос ва масъулест, ки бо фазилати инсонӣ ва фазои илмӣ тавонистааст ба ҷомеаи тоҷик хидмати арзанда намояд. роҳи паймудаи абдулло мамадамон роҳи як мутахассиси асил, омӯзгори забардаст ва инсоне бо ҷаҳонбинии илмист. ӯ на бо сухан, балки бо амал исбот кардааст, ки пешрафт аз дониш оғоз мешавад ва дониш фақат дар замини муҳаббат ба касб ва масъулият нисбат ба ҷомеа реша медавонад. бинандагони гиромӣ, ин ҷо барнома интиҳо меёбад. то дидори дигар, хуш бимонед.